السلام عليكم. في الفيديو هذه ان شاء الله باش نشوفوا comment mettre en forme notre formulaire في الفيو inscription étudiant, c'est-à-dire comment importer une feuille de style externe pour mettre en forme le vue نتاعنا. Donc هذا c'est applicable للفيو نتاع l'ajout ou bien نتاع l'affichage des étudiants. Donc on peut personnaliser cet affichage selon une feuille de style externe. هذه l'étape الأولى. L'étape الثانية on va essayer de compléter le reste des champs. خاطر نعرفوا احنا في التابل student عندنا 10 champs jusqu'à l'instant. عملنا سيزيم تاع النوم, l'email, l'adresse et le département. Donc il reste les champs ville, téléphone, date naissance et photo. Bon, بالنسبة لدate d'inscription كما نعرفوا الشامp هذا par défaut عنده la valeur de current timestamp, c'est-à-dire il va prendre automatiquement la date et l'heure système. باهي نبداو بالl'étape الأولى, donc اللي هي comment mettre en forme notre formulaire. Donc هنا supposons أنا عندي une feuille de style externe نحب نابليكيها على الفيو هذه. Donc comment faire? Donc je vais aller vers la vue هذه add.php. Donc هنا je vais ajouter une balise tout simplement head. وفي الباليز هذه je vais mettre je vais faire appel ou bien je vais inclure une feuille de style CSS. Donc le feuille de style هذه باش نسميها par exemple style.css. voilà باش نخليها كما هكايا. باهي دونك هنا المشكلة إذا كان باش نخلي الفيشي كما هكايا, دونك الفeuille de style هذه يلزمني نستوكيها في نفس الدوسي نتاع الفيوز. Or بالنسبة للفريم ورك WPMVC عنده un dossier dédié pour tout ce qui est feuille de style et pour tout ce qui est script.js. الدوسي هذا اسمه public. دونك الدوسي هذا public موجود على الراسين نتاع الاب app. دونك وعندنا هنا une fonction qui s'appelle MVC CSS URL. الفونكسيون هذه هي MVC CSS URL. Donc d'après la documentation, la fonction qu'est-ce qu'elle fait? Elle fait appel d'une feuille de style ou bien d'un fichier JS d'une manière automatique à partir du dossier app public. Donc, le syntaxe est assez simple. Donc, il suffit de faire appel à cette fonction-là. Il y a deux paramètres. Le paramètre est le nom de l'extension. Donc, c'est-à-dire, on va dire, cette feuille de style, elle appartient à quelle extension? Le deuxième paramètre est le nom de la feuille de style. نجموا هنا كما تلاحظوا الفeuille de style نعيط لها بالاسم برك sans passer l'extension, ولا نكتب carrément my style كما هنا .css. donc باش نمشي انا توا باش ناخذ الفونكسيون دي MVC CSS URL باش نعيط للفeuille de style نتاعي, والفeuille de style je vais le mettre dans le dossier public. دونك بالطريقة هذه يكون الكود نتاعي منظم خير من نحط الفeuille de style هذه في نفس الدوسي نتاع student اللي هو تحت views. Donc je vais prendre ce nom là, donc je vais le couper, je vais aller vers public. في public عندي deux sous-dossiers تحت CSS, تحت الدوسي هذا CSS. je vais créer pardon. Donc je vais créer un nouveau fichier, new file. Le fichier هذا باش نسميه style.css. Donc في الفيشي هذا je vais coller un petit code CSS juste pour vous montrer comment mettre en forme notre formule. Juste هنا في الفeuille de style هذه حطيت tous les inputs باش نابليك عليها margin bottom, marge معناها bas de 20 pixels, ou pour les labels mettre display block. ok, elle va s'afficher le label une balise div, et lui نتاعها de 100 pixels, float left pour l'aligner à gauche et le couleur نتاعها bleu. Donc je vais enregistrer le feuille de style نتاعي تو نرجع هنا. donc comment on va faire appel le feuille de style? donc هنا يلزمني نكتب un petit code PHP في وسط
الهاشريف باش نعطيه لين نتاع الفيشي نتاعي. دونك جو devais faire echo MVC CSS URL. دونك ديجا يعاوني هنا الفيجوال كود ستوديو. هنا البارامتر الاول هو النوم تاع البلوجين. دونك البلوجين نتاعنا اسمها TSMM et le deuxième paramètre هو nom du fichier. Donc je peux écrire tout simplement comme ça sans préciser l'extension ou elle نعطيه carrément l'extension. Les deux cas يمشوا. donc ما فما حتى مشكل. donc عيطنا الفوي دو ستيل هذيا وعندي هنا لاحظوا بليزيور لابيل وعندي دي انبوت ونشوفوا توا شنو هو الريزولتا sur notre vue. donc je vais actualiser le vue نتاعنا. regardez vous voyez هاكا لي لابيل ولاو بالبلو. donc اللارجور نتاعهم 200 بيكسل وهذوما هذه الميز en forme qui est appliquée par cette vue de style. Donc il y a exemple comment faire appel à une feuille de style. وزيد احنا الكود نتاعنا منظم. انا نهار اللي نحب نبدل انا في الفوي دو ستيل هذيا. دونك نمشي ديريكتمون نعرف وين الفيشي هذا موجود. اوتوماتيكمون il est dans le dossier public dans le sous-dossier CSS. De la même manière, je peux inclure des fichiers JS. إذا كان عندي par exemple un plugin jQuery ولا حاجة بنفس الطريقة والفيشي هذاك ولا البلugin jQuery je le mets dans le dossier JS. Je peux aussi importer une feuille de style externe à partir d'un CDN. CDN شنو هو un serveur اللي موجود عليه par exemple كيما بالفريمورك CSS Bootstrap. Donc je vais vous montrer un exemple. donc je نمشي هنا le site W3School. هذا un site معناها que je vous recommande معناها de le voir. فيه plusieurs tutoriels sur l'HTML, CSS, JavaScript, SQL, PHP, Bootstrap, Python. Donc c'est un site très intéressant. donc انا juste هنا حاجتي باش ناخذ l'URL نتاع البوتستراب. donc هنا je vais aller vers les formulaires. voilà PS Form 4. donc هنا باش ناخذ par exemple ce type de formulaire stacked formulaire. donc je vais prendre donc là on va prendre Bootstrap CDN avec. donc je vais coller à la place cette feuille de style cette feuille là. donc نشوفوا توا في هنا ما فماش برشا خاطر شانجمون في الفورمولير خاطر ما عيطناش لي كلاس في لي باليز نتاعنا فورم الى بادي انبوت. donc je vais aller vers par exemple هنايا كل input on doit le mettre dans un div كيما هكا. اوكي tout simplement باش نجي هنا voilà هنا à la place de BR je vais mettre /div. ok هذا اللابيل. وبالنسبة للإنبوت نتاعنا كما نعرفوا في البوتستراب كل input il doit appartenir à une classe. نجم نزيدو حتى place holder هنا. donc هنا input type text name nom l'id pour le moment مش باش نعمرو class form control par exemple هنا je vais mettre نذكركم place holder juste texte qui va s'afficher à l'intérieur de notre input. Et lorsqu'on tape quelque chose, il va être effacé. Voilà. Surtout mise en forme هذه. donc c'est grâce à Bootstrap. saisir votre nom. donc وقت نتابع حاجة يتفسخ التكست يرجع الشامp كيما هو. donc je vais faire la même chose pour le reste des champs.
en utilisant عملت mise en forme le reste des champs. Donc vous remarquez هنا j'ai divisé le formulaire نتاعي en deux colonnes وعندنا هنا tous les champs اللي موجودين في التابل. Bien sûr أنا je vous rappelle toujours اللي normalement التابل نتاعنا فيها 10 champs. Donc هنا كان تلاحظوا في الفورمulaire عندنا uniquement 8 champs de saisie. به علاش 8 مش 10 خاطر بيان سور الاي دي هو ستان شون اوتو انكريمنت دونك ما يستحقش فالور ا لي انفوي وبطبيعته هو كلي بريمير وبالنسبه للشون هذايا دا انسكريبسيون جو رابيل هذايا الشون هذايا باش ياخذ فالور اوتوماتيكمون من دات ولور سيستيم هكا علاش هنا عطيناه في الكونسيبسيون اصلا تاع التابل نتاعنا كون فالور بار ديفو كورنت تايم ستامب به. دونك توا بالنسبه للفورمولير هذيا دونك لي شون الكل سافا ما عدا هنا عندنا اشكاليه صغيره في الفيل هذايا لي زيرولونت هذيا فارغه دونك جو دوا رومبلير ليست هذيا افيك لي فيل تاع نوتر بي معناها لا تونيزي. به بالنسبه للديبارتمون هذه ليست ديرولون ديناميك وهنا عندنا ان شون دو تيب فيشي تنشوفوا من بعد كومون فير لابلود دان فيشي على السيرفر. نبدأ أول حاجة بلي فيد دونك باش نمشي هنا الفورمولير هذه الفورمولير نتاعي دونك تلاحظوا هنا فيها ان رو اون ليني الليني هذه فيها دو كولون كل كولون واخدة 6 دونك كما تعرفوا البوت ستراب الجري نتاع البوت ستراب اللي ديفيزي على 12 كولون دونك قسمت كل 6 كولون فيهم اون بارتي من الفورمولير النون والادريس والدات نيسانس والايميل في كولون لو ريست اللي هو التليفون والفيل والديبارتمون والفوتو في لوتر كولون. وبيان سور هنا البوطون موجود بعد الكولون هذه الثانيه داكوردو. به دونك كيفاش باش نعمل بالنسبه للفيل المفروض هنا لوجيكمون باش نجيو هنا et on va créer des options مثلا كيما هكايا باش نعمل اوبسيون فوا juste pour saisir 3 options المفروض هنا بون باش نعمل سيزي دوبل في دو شون ديفيرون دونك نكليكي ننزل بوطون الت ونكليكي بالسوري ونحب انا ريغاردي تو مثلا حطيت كورسور هنا المره الاولى وبعدين جابوي سور الت ونكليكي هنا ريغاردي تو كي نكتب مثلا تونس تكتب في اللابيل وتكتب في الفاليو كيف هنايا العادة نكليك ننزل على الت ونكتب par exemple Ariana et ici نفس الشيء je vais écrire بناروس. باش نبقى نخدم هكا احنا عندنا 24 ولاية ترسيني نكتب 24 ليني بالنسبة لي زوبسيون تاعي داكور. دونك فما اون ميثود صراحه حاجه نشوفوا احنا هنا في الفيو ريغاردي في الفيو هما لي 3 فيل اللي انا عملت لهم السيزي نتاعهم. دونك au lieu de saisir manuellement les noms des villes donc je vais utiliser une boucle for each. Le boucle for each هذيا elle va utiliser un tableau par exemple qu'on va appeler $ville par exemple كيما هكايا for each donc je vais parcourir un tableau اسمه $ville as $ville ok. وشاك فوا هنا التابلو هذايا باش ناخذ منه إليمون ونافيشيه هنا لابلاس دو الفاليو والإتيكيت كي فا سافيشي. به دونك هنا افون دوبليي جو دو فيرمي لا بوكل فور ايتش داكور. دونك هنا à la place de ce code là donc je vais mettre juste $ville ok نفس الشيء
ici à la place du Tunis je vais mettre $ville. B. Et n'oubliez pas les $ville الفاريابل هذه نجمو نجيو هنا الفوق par exemple في أول السكريبت نتاعنا déclarer $ville comme ça c'est un tableau qui contient toutes les villes de notre pays. Donc Tunis, Ariana, Larousse. شوفوا ساعة حاجة في l'exécution باش نعمل rafraîchissement de la page. Regardez, هما les trois villes. لو كان نمشي نزيد فيل واحدة أخرى par exemple Bizerte كما هكا enregistré donc يعطيني la liste des villes. B. Donc je vais compléter le tableau هذايا. Donc voilà la liste finale. Donc كي نمشي توا هنايا ونعمل actualisation تاع الباج نتاعي. Regardez هذوما toutes les villes اللي عملت لهم سيزي في التابلو نتاعي. بون لاستوس هذه نستعملوها زاد اذا كان تولي مثلا عندنا بي باغ اكزومبل سوبوزون انا في الانسكريبسيون جو في دوموندي الفيل والبي من البلدان النمبر تاعهم كبير برشا دونك اوليو باش نبقى انا نخدم فيها مانيويلمون الليست هذه دونك باش نعمل جي نديكلاري هنا ان تابلو كيما عملت $فيل جو ديكلاري ان تابلو $بي نحط فيه توت لي بي تو لي بي نتاع دون لو موند وبعدين نعمل بوكل كيما هذه بوكل سامبل كي فا باركورير بي وكل مره ناخذ اليمون بي ونافيشيه في الاوبسيون داكور دونك جوست هذه ولا اي حاجه اخرى اللي الليست نتاعها تكون طويله برشا دونك مش بالضروره في لي بي تنجم تكون اي حاجه فيها ان كونتوني اسي فوليومينو. باهي توا باش نشوفوا كومون faire l'upload d'un fichier. Tout d'abord, le formulaire fait un champ. Le champ c'est un fichier. Donc, c'est un input du type file. Regardez, le formulaire la photo c'est un input du type file. Le name photo. كي يولي عندنا un champ du type file فما هنا حاجات لازم نعرفوها بالنسبة للفورمولير نتاعنا. الفورمولير نتاعنا أول حاجة يلزم تستعمل كوم ميثود دونفوا لا ميثود بوست. معناها ما يمكنش يكون عندي ان فورمولير فيه ان شون دو تيب فيشي والميثود دونفوا تكون باغ اكزومبل جيت و سي تو تافي لوجيك خاطر الجيت يوتيليز اليو ار ال بور انفوي لي دوني. تصوروا انتم باش تبعثوا فيشي مع الفورمولير معناها كيفاش تبعث الفيشي هذاك ونعرفوا اليو ار ال نتاع اليو ار ال نتاعنا اللي ليميتي ان سارتان نومبر دو كاركتير. دونك هنايا الشرط الاول باش نستعمل فورمولير دونفوا فيها ان فيشي دونك لازم الميثود تكون بوست. بعدين هنا فما ان بارامتر اللي هو انك تايب اللي باش ياخذ اون فالور اللي هي ملتي بارت فورم داتا. بور سولا انا جو كونساي بان سيت ديما ننصحكم به اللي هو دبليو 3 سكول. دونك في دبليو 3 سكول مشيت لبي اش بي لوجت هنا على بي اش بي فايل ابلود. Regardez, bon, pour activer l'upload du fichier, في الفيشي de configuration de PHP php.ini لازم البارامتر هذا فايل ابلود ياخذ لا فالور اون. ما تنجم انت على السيرفر نتاعك ديزاكتيفي لابلود دي فيشي حتى ولو عندك دي فورمولير دونفوا فيهم دي فيشي السيرفر نتاعك ينجم ما يقبلش الابلود. به دونك هذه لازم تتاكد منها هي بار ديفو محطوطه اون. الحاجه الثانيه اللي لازمنا نعرفوها اللي كونه يلزم الفورمولير نتاعنا يكون فيها قلنا الميثود لازم تكون باست ويلزم يكون عندي لاتريبيو هذا انك تايب ايكالا سيت فالور لا. شنو هو الرول نتاعو البارامتر هذا ولا لاتريبيو هذا بلوتو؟ لاتريبيو هذا يلفا انديكي او نافيغاتور كون الفورمولير نتاعنا راهي باش تبعث دي دوني وبارمي لي دوني هذه فما ان فيشي دو تيب داتا معناها سي ان فيشي دو دوني. دونك اذا كنا نعمل ان انبوت تيب فايل ونبعث الفورمولير يتبعثوا لي دوني تكست لي شون دو تيب تكست ولا لي بوتون راديو كل شيء ما عدا الشون هذا. دونك هذا اون فا لو فوار ان شاء الله اون ديتاي في ليتاب سويفونت.